تراجم تقنيت برنامج نسيا تي في تزغايتو يقرب لناچو يميكنيو يا ايغول جيتسنيا برنامجاچنا وذي برنامج اند تدرسطاچو اند تماراچو بتنا ويلكم فور نغروچن اند غبياچو بت تسفانا ادرغالن كزي بمسكتل يمناقرب لناچو برنامج با ايدكن بزو ملكام تكبارات اندمي فصم كله كايد وان اسفلاغيناتنا اكواور غير ميطارسو دغمو مخالفاوچم اندزيو يفصمالونا بغلسلم هنا بغودن درجه እነዚህ በተመለከተ ሼክ ዮሱፍ ይመስገን ዝቡን መልእክት ይኖራል። ይሄንና የመሳሰሉ ፕሮግራሞች ይከተላሉ። ወርዛ ፕሮግራም ከመባታችን በፊት ግን ነሲያ ቲቪ በቀን 24 ሰዓት አመቱ ሙሉ ብዙ መልእክቶችን ያስተላልፈላችሁ የኢንሙ ፕሮግራሞችን ቪዲዮ ፕሮግራሞችን ያስተላልፈ የሚገኝ ጣቢያ ነው። ከዚህ ባሻገር ደግሞ በሜሴጅ ማለት ነው በቴክስት ሜሴጅ እለታዊ የተለያዩ መልእክቶችን ደርሷችሁ የምትፈልጉና በዛ መማር የተለያዩ ግንዛቤያችሁ ማዳበር የምትፈልጉ ከሆነ አንድ ፕሮግራም ቀይሶ በትግበር ላይ አውሏል። እሱ 7122 ወደ ሆነ ቁጥር ኦኬ ሚል እንግሊዝኛ ፊደልን ካላካችሁ በየለቱ ቤተሰባዊ ሆነ ማህበራዊ ግንኙነቶቻችሁን የሚያሻሽሉ መልእክቶችን ይልክላችኋል በጽሁፍ ማለት ነው። በዚህም ግንዛቤያችሁ ማዳበር ትችላላችሁ። በዛው አጣቢ እንግዲህ መልእክቱ ይደረሰኝ ብላችሁ መልእክት ካላካችሁበት ሰዓት ጀምሮ አንድ አንድ ብር ይቆርጥባችኋል። ይሄንም ተጣቁት ይሄ አንድ ብር ደግሞ ለነሲያ ቲቪ ገቢ ሆኖ ለተለያዩ ወጪዎች ላይ የሚውል ነው። ያው እንደምታውቁት ቴሌቪዥን ጣቢያዎች በጣም ገንዘብ ይፈልጉናቸው በየወሩ በሚሊዮኖች የሚቆጠሩ ገንዘብ ነው ወጪ የሚደረግባቸው። ይሄንንም ለማገዝ ለእናንተ ደግሞ ቀላል በሆነ መንገድ የሰደቃ ብርን አመቻችቶላችኋል። አሁን ወደ ፕሮግራማችን ገባለ ሼክ ዩሱፍ እስኪ ማህበረሰቡ ማለት ነው ኢድን በሚያከብሩበት ወቅት ጧት ተነስተው ገና ወደ ኢድ አደባባይ ወይ ኢድ ለመስገድ ከመሄድ በፊት ወንዱ ጺም ከመላጨት ይጀምራል። ሴቶች ደግሞ አልፎ አልፎ ያው ሽቶ ከመርከፍከፍ በጣም ያሽበረቁና ወደ ውጭ ሴት ልጅ ልታሳይ የማይገቡ አይነት ልብሶችን ለብሶ በዛ ተጋግጦ ወደ መሄድ በየመንገዱም ደግሞ መጨፈር ከሰላት በኋላ ነው ከሰላት በፊት የተለያዩ መፈክሮችን ማሰማት እና የመሳሰሉ ሙካልፎች ይታያሉ። የነሺዳና የመንዙማ ተጽሞም እንደተጠበቀ ሆኖ ማለት ነው። ጋቱም ቀደም መግቢያችን ላይ እንደተገለጠው ጽፋ መዝናናት ላይ ትንሽ በግጥም መልክ ብሎ አዋጅተው ያጨበጨቡ ሆነ ከበሮ መጥቶ ጫውቱን ካለባቸው ሴቶች ናቸው ከሴቶችም ህፃናት ናቸው ብለው ሼካችን ግድም። አሁን ግን የሚታየው በተቃራኒ ወንዱ ጎረምሳው ነው ጥምጣም ጥምጥሙ ጀረቢያ ለብሶ ነሺዳ ያለ መንዙማ ያለ እና የሚጨፍረው። ይህንን መካተት እስቲ አንዳንድ ካልፋዎችን ህብረተሰቡ እንዲጠነቀቅ ያብራራሉ። ጀዛከላህ ኸይር። بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه وعد. الله أن إياه مسكن الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. إهين بتملكة عيد يما دستا كأنه دستان يما قلجا كأنه دستان مانزباركا بروغرامنا سيبال لا الله سبحانه وتعالى እድሉን ስለሰጠ ማገልገል ያልቻሉ ሰዎች አሉ፣ ያመጹ ሰዎች አሉ፣ አልፎም የካዱና ያጋሩ ሰዎች አሉ። ከነዛ ሳያደርገን እሱን ብቻ ፈጣሪያችንን ጸጋዎችን ሁሉ በሙሉ የሰጠንን ጌታ ብቻ ለማገልገል ያዘዘንን ትእዛዝ ደግሞ በተሟላ መልኩ ለመወጣት ስራ በቃን እሱን ማመስገን ያንጸባረቅንበትና የምናንጸባረቅበት እንጂ በተቃራኒው ደስታን መዚህ መነሻ በማድረግ እሱ ያስቀመጣቸውን ሁዱዶች ወይም ወሰኖች በመተላለፍ ሊሆን አይገባም። ሁሉም ልክ አለው፣ ደስታም ልክ አለው፣ ሐዘንም ልክ አለው። በደስታ ሰዓት ደስታውን የሚያንጸባርቀው አላህ በፈቀደለት ልክ ነው። ወንድም ወንድነቱን በጠበቀ ሸርዑ ውበቱ በየት እንደሚስተካከልና በየት እንደሚገለጽ በምን መልኩ እንደሚገለጽና እንደሚንጸባረቅ አስቀምጧል ነው። ለሴትም እንደዚሁ ክብሯን በጠበቀ አስቀምጧል። ስለዚህ ዒድን ስናከብር ዒድን ለማክበር ስንዘጋጅ መሆን ያለበትን በሌሎችም በሌም የተገለጸ ነገር አለ። ያ እንዳለ ሆኖ ከዚህ ተቃራኒ ጉዞዎች አሉ። ከዒድ ለት
نجعيد نصيبا ليلي تلي جمرة لا حالو حالو يتبابالا موتات برنامجنا أكيد سلالة بموتات اختلاطا أكيد ميادر بسؤال كم ياسباتنا كم يادنات سيت قارا لما جناية ياسبالنا كم تاسبه ونا كم تمينه وندقا لما جناية كم تاسبه من دزوه تنورالت يه سيجنبوا يقولون جنب ما فرس سيسرو تينبروتن يتقوى شما عندنا ملسو مترترنا ما بلاشت ما طفات سلميهم تنكاك عندنا يز لالهم كزاوست ولا تقوى سمتا عيد لموت أسي زقاجو سيفوتو جنا عيد سايقبا رمضان وست ليوت أسي عشر الأواخر الجيب بتام تتكن تبك أدرجو إنكل فين توت أدرجو الله قارا قنين يلنتن آت نتون آت آت بكو ترفي جزء من دايال عبادة بمسر ربت وقت لا عيد شر رشر يمسل عيد مقوطة ولا شر رشر النا لم تأتي يمسل قبي على قبي عيد زورار كذا جزء جمره لا شيطان برنامج يتزجاجي كويال مالتنا الله يتبك لنا يتبك لنا أمتاتنا أمين لبسوت يعيد كاروت يعيد كان يمين لبسوت لبسوت لسيتوت ما هو نال لبتنا ستناب يم ما هو نقول نال هون يم ما يقبعوا أجر أبا سس بن نقول مساستو يسون نقال غسرة النقلات تنتو وادرجو يم ياساي عندنا دمو يكو داخل عندكمو كلات ناتقولو تانسايكر የለበሰችውን ጌጥ አንገቷ ላይ የለበሰችውን ጌጥ ራሱ ሳይቀር የሚያሳይ ልብስ ተብሎ ልብስ ያለ አይደለ ሂጃብ ተብሎ ሂጃብ ያለ አይደለ ይመረጣል ይሄ በረመዳን ጾም ምንም አይነት እንዳልተጠቀሙ የሚያሳይ ረመዳንን አላህ Subhanahu Wa Ta'ala ለኡመቱ የሰጠው ተቅዋ ለመከሰብ እንደሆነ ይናገራል كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صوم بنان تلاي قداج تدرقو تسعافة كنان تبفيت بنبروتم بقداج نتن تسعافة هم لنزام لنان تم قداج تدرقوكم لعلكم تتقون تقوان تتكسبونه يا الله انفراجة انتكسبونه يعني الله المفراج مالت ازازم باتهم وعلا ملكو أعلم بشارة ملكو مفسم نامكوان كل كلين دو درش سايبا ركو ناتتنككو مكينيت هونو يالا أعلم رمضان استيالو يالن مخالفة يجمرو سالمالت سوق نسكو بمزور اللهم يفكرهم بمجزا كزا يئلة لتا يا لبس يلبسان لبسان بحقيقة يا الله ملك تنيا صلى الله عليه وسلم صنفان من أهل النار لم أرهما لا يدخلن الجنة ولا يجدن ريحها وإن ريحها ليوجد من مسيرة كذا وكذا بلو يتناكروت نققر أن كلت تائمة سوج قدنو تشالو كسات سوج إني على يفاتو ولفت الميمة طوالو عندني واتشو سيتوش ناتشو نساء كاسيات عاريات مائلات مميلات رؤوسهن كأسلمة البخت المائلة لا يدخلن الجنة ولا يجدن ريحها وإن ريحها لا يوجد من مسيرة كذا عندني واتشو عندني واتشو متكاسي شلال ظالم واتشن قسن واتشن በአግባቡ ጸጥታ አስከብሩ ተብሎ ሲያበቁ ጸጥታ በማስከበር ፈንታ ሰላማዊ ያልና ንጹሃኑን የሚደበድቡ የጸጥታ አስከባሪዎችን ተክሳል በጸጥታ ላይ የተበደባችሁ ወይም የተበደቡ ወገኖቻችን እጅ በጣም ጥንቃቄ እንዲኖራቸው ያላግባቡ እንዳይጠቀሙ ማሳሰቢያ ወራጋታ ሁለተኛዎቹ ሴቶች ናቸው ብለዋል ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም እህቶቻችን ተጠንቀቁ ሴቶች ናቸው
لبسوا سابقوا يلبسوا لبسوا عند النسو أستساسر اللبسوا عند الله في الله وتنا هبو تزنبا يوچهم ودواندوش واندوش اندقمو يمي الزنب قلونا واندوش لا يزنب بالي يمي فترو يقول راسات شون لك عند تتعمم يجي مرشان يا يمي عدرقو صبرات شون لاي صبرات شون على رلا نقر قطرو ورلاي قلو سابقو فذا يعمل تعالي عدرقو بطان لك يعمل مسلوم يجي نزي أكارات جنة تايقهم ما أعلم ديقهو شتا عرب عياقينيوم ما يسوى شتا كالنسو بطر يراقبو كزي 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 بلاي بلو ولا أمسمة أمت ركتن دالو في بعض الرواية تقلصالي بلا سلازي رتو تحجن سوهو سيابقو خدمو سيابقو عزمو سيابقو بزوية سيلفو كويتو سيابقو متر رشالي الله قرر بمكرار بنا بمشل أمثنتا قطعو نافرتاو لكتاف مكارت اندر اللي باتو عدرانا لون أنت ألا بابا سمبت ملكتا سيكتن بندزا أين في هونو إنما نندهونو ما نندهاتشون إنا بروغراماتشون في اللاغو تاتشون ياساب بكوسنا هنا تتاكي هنا لون لترا كافيوشي لمن لكف راساتشون أقالتوا لنا الناس مفكرين يشناتشو مقبوطة في جمرة رمالنا قناع عيد سايهيدو عيدو معيدا لنا الناس سوج بالناس سلاي قطار نوم يحسكت لهم نوم عبسي يهني متنقق على باتو عيد سيتوج موطات ما يفلق الله تونا البيت ما قويتنا راساتشونا وقزياتشون ببيتو ما صالف يمتلك الله جمهوري توقال يعيد لك قل ومعطيا ذلك اللذوت يا رسول صلى الله عليه وسلم صحابي يانج رضي الله عنها وأرضاها رسول صلى الله عليه وسلم يعيد لها عند النوت أنا بالو رابو باو تشيننا لجا قردو تشينن قوال اتداري در رسول جا قردو تشينن قوال سايكر عند الناس وطا عزونا للعب من مالتا تشونو لتداري در رسول يدرسوا ديجا قردوش ايووتو من البرنا بقوارا ورسالوا لنكوان دوغو ايووتو حياء نبراتشو الناس حياء نبراتشو يدروتشو مالتو لكن بزبالوش انكوان كل تقلاق لهم اتشاوت ما ياسجي دفرتن يمينات قلنا يميكلف كل حياء نبراتشو لا عيد يادل لمجوتو قيم يعيد متى يوتو بايقول يلبسو كاراقي مستام ملبسو تجير باب قولي تو تعال بساتي تعال وساتي يا لبتنا جيل جيل باب ملبس على الباتو جيل باب ما له تلف لبسنا كوان نالس بتهج أماري كلاي كجيم قلنا تنسدو إسك أجر درس كذن يم يشفن لنا يم ما يسا يلبس عندنا ما قلنا يا رجاء جيم الناسرتي زلك جالا وكمناو يورده ما قلنا يا مسجد حجاب ليهوني يشيلان يعني انتو مناز فونو موطا تيام لباشن قرص عجوهم بمشفن ملكو لازلت الملك بيانا سيسي هنا عجلي هنا يوان ديسو الله اللي عباسي مسلا لبسو موطا تيام لباشن مهتو تشاكين يعني تنكاكي انديزو لزارو معيد هنا لما جو معيد سيوتو لقي بيام سيوتو هنا لبيتسف زيارة سيوتو يهين آدب اندي تبكو باقات عمي ماساسر فالقالو يهيجين تزنجتوال يعيد لتها بلستاسم يا الله حقية تتعصر يا الله رحمتنا شيل ما فرمي ست البتر قلتنا الجمار معلقنا هينين لتنك اكو يكبر شيتو شتو مالا شيتو يتكمان شيتو ملبس متكم شيتو مكبر لوندو تتبرد عطا بيهون مكوا لسيتو تتكلك يا الله ملك تنيا صلى الله عليه وسلم لرحمة تلاكوت نبي ملكامن تبقى منا أملاكات بولت نبي سيت شيتو بتكرم دليل للباس يستمرو شيتو تتكوا يوتاك سيت زانيانا زموتن بتجبات باتفزمو بحصة درجة ستوالج
له لزموت غاباج يهون التكبار سلسرات زانيا ناكي بتكبار بباسرة بأكد درجة لسراتونه لمن سرات لبارا كور ابيت كبيت مراسو بني تاك نا هتو تشارجين لجو تشارجين عالفهم اسكما تكام درسي مدرسو بطني تاسر ابميرو تنكاكي النادر ميراو جيتو تشارجون ياسا يانو يانجت جيت يجورو جيت ياسا يانو حرام نو هتو تشي جيتو تشارجو بسات مدبع مكنات لهم واشتو هاي قبام عيد دستانو دستانتو حدال نو اسبرس بمخد عدم سيتوش بسيتوش بمستناقر وندوت بوندوت بمستناقر نو لقلة مقبو يهيقن للأسف بطا بمياساس سنملكو يعيد لتا وندوتش اسك سيتوش سالون درس قبتو يمياستناقر بسنا سلام يميلو بطنية ألا يهي مخالقانو كالله غارا سالو مياسك التسلونة اندن تنكا كلانو በወንዶች በልኩ በወንዶች በኩል ደግሞ የሚሰሩ መኻላፋቶች አሉ። እንድትጨምሩዋት ነው። እዚህ ላይ እንጀምራለን። አሁን ወንዶቹ ሴቶቹ የሚሰሩት ወንጀል ነው አይደል? ተውላማ ደግሞ የሚያስመንጠራ እንዲያለውን እንደሚበቃ ወንድና ሴት መቀላቀል ልብስም ቢሆን ሂጃብም ባታደርግ ራሷን ተሸፈነች እንዱዋን ኖርማል ልብስ ተለበሰኝ ችግራሉ እሚሉ እንዲያሉ ጠቁሙ ማለት እከለ ማለት አያስፈልግም። ስታዛር ሁላችሁ ልሰሙ ትችላላችሁ። ይህ እንዳሉት ያው ተላልፏል መልክቱ። አንዳንድ ሰዎች ያከብሩ ነው እንጂ እኮ ችግር የለውም የሚሉ ሰዎች አሉ። እነዚህ ራሳቸው ችግር ያለባቸው ናቸው። ራሳቸው ነስያቸውን ማሸነፍ አቅቷቸው የአላህ ሸርዕ የረሱልን ሱና ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰርባራው ማድረግ ያጣታቸው ሰለፎች ናቸው። ከኢለ መንከ ማንንም ይሁን ማለት ሚዛኑ የአላህ ኪታብና የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና ነው። ለማመልከኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደዚህ አይነት ነገር ሚዳራና ቀለል ተደርጎ የሚታይ በነበረ ያለበት አላደረጉትም። እጅግ በጣም ያሸድ الحاجه አስፈላጊ ነጭ በጣም አንገብጋጅ በሆነ ጉዳይ የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያቶችን አፍሽሩ እንደልባው ችግር የለም ልጆቻችሁ ብለው ሰላም አላሉ። እንደነዚህ አይነቶቹ ደግሞ ይዘይራሉ ይዘይራሉ ይስማሉ ይስማሉ አጀብ ልጆች አመር ሁዴቢያ የሁዴቢያ ክስተት ጊዜ ማይባዩሪ ማነው ከኔ ጋር ቃል ኪዳን የሚገባና ወደ ተወርነት የሚገባ የዑስማንን ደም ለመበቀል እኔ መድባቴ ነው ከኔም ጋር ምስማማ ማን ነው ሲሉ ወንዶች ያልመረናቸው ተነስተው የሚያከሰው ጋር ተንደረው ቃል ኪዳን ገብተዋል። ቃል ኪዳን መግባታቸውን ያረጋግጡት እጃቸውን በመጨበጥ ነበር። የዛኔ ያሉት ሴቶችም ዝግጅታቸው ሴት ነን ብለው ጾታዊ ድክመት አለብን ብለው ወርሃል አላሉ። ቃል ኪዳን ሊገቡ በመጡ ሰዓት የአላህ መልእክተኛ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይከጅሉም ስሜታቸውን ተቆጣጣሪ ናቸው ከመሆኑም ጋር ግን ህግ አለ። ኢኒ ላኡሳጢሑ ኒሳ እኔ ሴቶችን አልጨብጥም ነው ያሉት። ኒሶች ግን ሼኾች ናቸው ናቸው ተብሎላቸዋልና ነው ብሎ ተቀበለዋል። የምን ሼኾች እንደሆኑ መታየት አለበት በሚዛኑ በሚዛኑ ሲታዩ የሸይጣን እንጂ የአርህማን አውሊያአሁን የአርህማን አውሊያኦችማ የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፈለግ ተከታዮች ናቸው። አላህን ፈርተው የአላህን ፍራቻ ለሰው የሚያውሱና የሚያጣብቁ የሚያሳልፉ ናቸው። ይሄንን ተጠንቀቁ። መተው ይስሟችኋል እናንተም ትስሟቸዋላችሁ። ያ መሻይኽ ኢተቁላህ ወአለይኩም ቢተቁላህ እንላችኋለን ማለት ነው። እኔ እኮ ልጄ ናት ይላል ልጄና የምን ልጅ ቢሰጡት ለትዳር አይቀበላትም ልጄ ናት ብሎ ይተዋታል። በጭራሽ በጭራሽ። እና ፈቶ ባብል ፊትና የፊትናን በር ከፋቾች ናቸው እንዳትሰሟቸው እንዳትሰሟቸው። ያው ነቢዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም اني اخشاكم لله واتقاكم له كما نتاچوغا بارك الله فيك يا الله يا الله ليتني صلى الله عليه وسلم
ሁሉም በልኩም መሆን ያለበት አንዳንዶች ሰሃባዎች ኢድዋላህ አለይሂ ስሚቶቻቸውና ፍላጎታቸው ወላ አላህ እንቀርብ ዘስሏቸው ለመቶ ይወሰኑ ነበር ያላህ መልእክተኛ ዲን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሁሉም በህግ ነው መሄድ ያለበት ታውቃላችሁ እኔ ከሁላችሁም በላይ አላህን አውቀዋለሁ በበለጠ አውቀዋለሁ በበለጠ አላህን ከእናንተ በተሻለ እፈራዋለሁ ነገር ግን እኔ እሰግዳለሁ እተኛለሁ እጾማለሁ አፈጥራለሁ ትዳርም ውስጥ ገባለሁ ይሄ ሁሉ ትተን አላህን ብቻ እናገለግላለን ያሉ በስተት ያለ ህግ ለመጓዝ ያሰቡ ሰዎች ነበሩ እና ሸርዑን ዝም ብሎ እኔ አባት ነኝ ወይ ደግሞ እኔ ወልይ ነኝ በሚል እንደማይጣስ የሚያሳይ ነገር ነው ማለት ነው። ሌላው ወንዶች ላይ ያለው ሙኻለፋ አሁንም ከልብስ ጋር ተያይዞ ልብሱን የዒድ ልብስ ሲመርጥ ከለር ማሻአላህ የሚወደደው ነጭ ነው አለ በዘመናኛውንም ልብስ ወንድ ልጅ ቢለብስ ጥሩ ነው ይወደዳል ቢጫ እንዳይሆን የሴቶች ልብስ ነውና ቀይ ድምቅ ያለ ቀይ እንዳይሆን ለዞም ሊባሱ አህሊናር ነው የሚባል አፈር ነገር አለና ከዛ ውጪ ችግር የለውም ከለር ግን ያለባበስ ስርዓት አለ ያለባበሱ ስርዓት እንደ ወረደ መልበስ የለበትም ለክቶ መጥኖ ነው መልበስ ያለበት ኢዝራቱ المؤمن الى انصاف ساقيه المؤمن استطاعتكنا አለባበሱ በጥልጥሙ አጋማሽ ላይ ነው መሆን ያለበት ወንድ ሰብሰብ ብሎ አጠር አድርጎ ነው መልበስ ያለበት ለብዙ ጉልበት ነክ አቅም የሚፈታተው ስራዎችን የሚያስተናግድ ስለሆነ ሰብሰብ ነው ማለት ያለበት ሴቶች ናቸው ዘረክረክ ብለው እግራቸውን ሸፈን አድርገው መልበስ ያለባቸው እና ወንዶች የሚገዙት ልብስ አንዳንድ ሼፎችም የሚባሉት ከቁርጭምጭምታቸው በታች አዝረክርከው የሚለብሱበት ሁኔታ አለ አላህን ይፈሩ አላህን ይፍሩ ቋሚና እንኳን ዘወትር ልብስ ባይሆን እንኳን አንዳንድ ለዒድ የሚለበስ እንደ ካባ ምናምን ሊሆን ይችላል ያንን ራሱ በልኩ ማድረግ አለባቸው ልክ በቀሚሱ ልክ አድርጎ ነው አሳጥሮ ማስተካከል ያለባቸው አልተፈቀደም አንዴ እኮ አልኢማም ابو الليث السمرقندي رحمه الله وثيابك فطهر من لون آية فسروا تال من النار يعني في بعض كتب الفقه اي تطهر اصطر مالتنا مشركوك كرهت سر لباتشو لبساتشون ازرقرقونا اوردو يبتتو يلبسوتال بذا كرهتاتشونا انتم لمن صبارك انتم سيرو قشاشا ميغيفا ነብዩ መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንስሐና ተጠብቆት ያ በከፈጠ ንስሐና ተጠብቅ ንስሐና ከሚጠበቅበት መንገድ አንዱ አጠራ አርጎ በመልበስ ነው ታይም እንደሆነ የሚያስረዝሙ ሰዎች ከታች የልብሱ ጫፍ ቆሻሻ ወደው ላይ ንጹህ ሆኖ ያይ ከታች በኩል ቆሻሻ ተሰብስቦበት ታይ ሱሪ ከሆነ የጫማውን የቀኝና የግራውን ጫማውን ጥርዝ እየጠረገበት እንትስለዋለ አስቀድሞ ይቀደደ በቆሻሻ ደርቶ ይታያል እና ይሄ ስልጣኔ ይሄ መንቀት አይደለም ወደኋላ መቅረትና ቆሻሻ መሸከም ስለሆነ የኛ ደግሞ እስላማችን ዒድም ይሁን ከዒድም ውጪ ከንጽህና ጋር ተያያዘ ስለሆነ አጥሁሩ ሸጥሩል ኢማን ንጽህና የኢማን ግማሽ ክፍል ነው ግማሽ አካል ነው ነው ያሉትኛ ነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ና ሼሆች አላህን እንድንፈራ የሼሆች አድናቂዎችና አክባሪዎች የሆናችሁ ደግሞ አክብሩ ግን ማን ነው አጥቃው ማን ነው አንቃው አላህን ፈሪው የቱ ነው ለአላህ ጥንቃቄ ንጽህናን የያዘው ደግሞ የሚወደው ነገር ማን ነው የሚለው አይታችሁ እዩ سيدنا عمر بن الخطاب رضي الله عنه بطور تمتو لموتو بالو بتسات جاء شاب يعود عند وقت ليطيقاتو متى كو يمين اثر حديث الله قوات طيقاتو نافشر افشر براچو ازنانتواچو دس يميلاچو النجر نغرواچو تزنانتو تصابرو انس كاغيو بوالا ملسسي لبسو زراك كبرو ايوت سبحان الله العظيم ጥሩልኝ አልኩ በዛን ሰዓት በዛን ሰዓት ጥሩልኝ መልሱት ይሄንን ወጣታ ያ ሃዳ ارفع ازارك فانه اثقال ربك
وأنقى لثوبك لو كان أعلم لقيتها انفراجة يتمر لها اللي لنفسه النزر الناي يتبك لها لستها اللي يهنن من اللي أربط له يهنن كنزة كسلف وشارتين قارا كقدموت قارا يتنك حقانا يتكرار ربا نجروتين إياجين سراتين من مزنا وبزنا بمسلنا عند سيدنا عمر أبو بكر الصديق رضي الله عنه وأرضاه سلا ما صار ترسين نادو يا الله ملكتني يا صلى الله عليه وسلم يا سفر الراني قد تنادوا إذا المؤمن إلى أنصاف ساقيه وإلا فإلى الكعبين بلو يتناقروا تنقران فما أسفل عن الكعبين ففي النار كبر جمجمت يا اللفة لأسات تداراقين وينميلون تناقروا تنك على أتونا أبو بكر إن الزهار واتون يا رسول الله صلى الله عليه وسلم إن أحد الشك إزاري يسترخي إلا أن أتعاهد هذا الوقت كشرتي تذكر أنا يقول يورج الدنيا أهرم أهرم خالتك تتركت بس تقر بورا لساعة بكاء لي لساعة نهور بينا ويا كيف المالت له بلو جنك سيراته أراته الله ملك تنيا صلى الله عليه وسلم يا بابا إنك لست ممن يفعله خيالا أو لذلك أن تبقوا لذة لكرات ولذة دبي كم يسألت آيدا لهم أسبروا صعبوا يوردت أشعر نسأل يا أبو بكر مذهبي يا أبو بكر مردين يمثل السؤال أبو بكر أسبوا مشاهد الربو أنت أسبوا أسرزم لي أسفاو رزمو اندكاسي إذن شفروا يالا يتبقوا أوكر يهنن الله انفرا ان لوالن مخالف عليان ليرو دغمو ليوت عسي ما مارو نوسو فيتون انغوروت اسنغوروت يوتال من نوسو كرمو قمسون بتا اساترو سيون تلكسون ابترو قبتو عمرو بت موطاس جيتو سيون اسلاموي دغمو وينداوي تفطروي سطوتاو سيون يهنن قيروتنا ابلاشتوت اسوغدوت يميوطابط ليتالج بمندنو بعلتي ان هذا اليوم يا يوم زينه يجيتنا يمواب قنو يمواب قنو بميل مكنيات معناتو تعالى مواب يسطهن مليو بماسوغدنو سيتوچين وبادرو فضواتوا وبتاچون منالو سيمن بالا مفترنا الله سبحانه وتعالى يا بابا ወንዶችን ደግሞ ወንድ ነው አባቸው ሲምን በመስጠት ነው አላህ ወንዶችን በዚህ ያጌጣቸው እና እዚ ላይ አንድ የፍቅህ ኪታብ ላይ ማስተውሰዋል ፉቃሃ እንደዚህ አይነት ነገሮችን ባሙዲያ ላይ ባሙ አልጂናይቲ ወዲያ ላይ ማስተውሰው አለ وفي اللحية إذا حلقها فلم تنبت الدية إلى وفوق بنا الله أكبر كامل عندي ثلاث عند ثلاثين ويميلون مسلم سيمون بلا تونا لما صار الناس مالتنا وندنة لما بفف مالتنا ميلا تونا أياتون سيمون بلا تونا صحيبا لنفبك مرهوتن دبلاشي تقطرو متو جمل خاصا مكفر عالنبت الاس متو جمل يميكبل البتن ليلا ويالرقو متو جمل يميكبل البتن خاصا يميكبل البتن براسو ياسوكده براسو ياسوكده امران رجولو ياسبال مالك يسو بليلا ملكو يا الله الرقمان يا الله انقطع كمافراتو قون لقون وندنتون دقو አስወግዶ ከሌሎች ጋር እየተመሳሰለ ክብሩን ይያጣ እንደሆነ ወደ ሴቶች እየተመሳሰለ ካገሮቻችን መሻይኾች አንዱ ሞክ ለመክ ያለ ስም ያላቸው እገሌ እንዳልል ያንዱን ላንዱ ታሪክ እየተሰጠ ቢጓሽበት ሁኔታ ስላለ እንዳልባል ለተንቃቄ ያክል ወደ ጨፋ ወደሚባል ሀገር መጡ ይባላል ና እዛ አካባቢ ሜዳ ነው ለጥ ያለ ሜዳ ነውና እንደያየ እንደዚህም ደግሞ ያካባቢው ሰው ደግሞ እንደባህል ሆኖ
مشايخوش كارون وسلاسي ما آسك ميلا شلا من تنو زيادر دين مريت دين جايلو وون بسي ميلو بلوالا ينسيبو يسمى تشوان شماغي اللي آي نو شماغي اللي انداي مسلو فالتونو آلام تارا آروغي تممسل الشالة لندي آروغي شيت ممسل الشالة اللي تارا شيتشالي ناتوي بارو سامتشالو ليوني كلال نزاته بلوان نا مخالفاتوش يهيناو ليهو وندوش عمونم بعيد جزي ولبيت بمي ملسو ساعت البيتاتشو ميمتاول انجلا ميستاتشو سلام بي يميلو بطولي تالي يدر الرسول جوشاتشو سلام بي يميبال بطولي تالي يهنن بزوياتشن يالو بهاقراتشن كهاقراتشن موش يالو مسلمون سنتاقي دار الكباتي كبار من ناقاتشو ما ناقاتشو بزيلاي بنزهلال بچلتا بيوهنت مادر متعلو تنكاكي يوصلوا يكبال الله اللي فهموا يكبال سيتو چاچون ستر ومادرك حالا في نتال لباچو جبابلو نومي بالاونجي ني سلام بيها يكبال حجابشن بلن بادرش لبشي وندوش يمتكنو ونزا زور ربي نومي بالاونجي نولي جو چاچو منات انو كناتن اندتاتر قواتوت غيران دتموت باچو ይሄ የማይገባ ነገር ነው ለፊትና ልጆቻቸውና ባለቤቶቻቸውን ይጋብዙ ስለሆነ ይወቁት ሸሪዓን ከመጣስ ጎን ለጎን ማለት ነው እክትላጥን በጣም በጅጉ አውዙአ ለላህ ሱብሃነሁ ወተዓላ ረሱሉም ሰለላሁ ዐለይሂ ወሰለም አደገኝነቱን ገልጸዋልና ይሄንን ይጠንቀቁ ወንድ ሲመጣ ወንድ ማረፊያ ይኖራል ሳሎንም ሆነ ዳስም ሆነ በረንዳም ሆነ ሴቶች ጋር ወማ ያገኘና ይመልኩ አድርጎ ከሴቶቹ አጅነቢ የማይሆነው እሱ ስለሆነ አጅነቢ የማትሆነበት ልጅ ሚስቱ እጅቱ ስለምትሆን በእሱ ከነሱ እየተቀበለ መስተናገድ ገሮቹ እየታገዘ ለገሮቹ ያቀበለ መስተናገድ ነው ያለባቸው መከላከል እንደሌለባቸው ነው መከላከል ግን የአብዛኞቹ ላይ ብዙሃኑ ሙስሊሞች ባህል ሆኗል ከኢጋራ በተያያዘ ይሄንን ሊጠነቀቁ ይገባል ላለሁ ተደረው ለሌሎች ድል በመጠው ያክል በዚሁ በልቃቃ ላለሁ ወሰለ الله وسلم على نبينا محمد الله وسلم جزاك الله خير جزاك الله خير بارك الله فيكم شيخنا حقيقه ياو የሳቱ ጥበት ካልሆነ መስተቀረ ማቆም አንችልም ነበር ሐቂቃ ጀዛኩም الله خير እንግዲህ ኢንሻአላህ በተለያየ ፕሮግራሞች የበለጠ እነዚህና መሰል ወሳኝ ነጥቦችን በስፋት እንዳስስበት አጋጣሚ እናመቻቻለን በእድንላህ ተባረከ ወተዓላ ያው አሁንም የዒድ ወግ ሙስተናን ምንገኘው የዒድ ወግ ፕሮግራማችን እየቀጠለ ነው ያለ ነው شيخاتن شيخ محمد حسن فضلون قديه رمضان يا شيخاتن سود عباده تملسو وتنكاري يقدرال رمضان سيتناقق كن بتام يمكزقزونا تشلاي معناتو نغرالنا بزي لاي مسلمون ماهبرسب مندنو يستغلق لنا مكرنا نصيحه بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبه للمتقين ولا عدوان الا على الظالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الحق المبين وأشهد أن نبينا وحبيبنا محمد أن عبده ورسوله الصادق الوعد الأمين صلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين لم يتوقوا رمضان لي صوبة الآن لما نزل بفرض سنهم صرف بغنهم لذا زي استاد تفعل مسجد البقر بلو استاد صغارة درس يمونا
وفي رواية ما داوم عليه صاحبه وما دام عليه صاحبه وكان عائشة وكان عمل رسول الله صلى الله عليه وسلم ديما بلوى إن بيتم سرع زو تاري قطعين بلوى عندي نفل قانا بل قد يتعير هنا نقر باندي وقت لأي تسلم مدد في نبيتم دي قد أمي قصدو بلوى زم أي توقت بيان بزا وقت لأي هم زي زرطة زمسالي تنتنا تا يزهرن قبليان بعدي تتو صاون تبلواچو يا وراچو اشارلواچو تدوتن تاسو بوحالا صلات يلن بلو تناغرو نبر تاسو بوحالا سگدو اندزا نورت رباوچ انتو تاسو بوحالا صلات يلن تترو نبر هم سگدكو زالو ازي بازار تز بزهور لا ينبرون تنسونا سوچ سرا قالون ديزوار گوني سرتوكو ያንን ነው የሰራሁት አሉ። ግን የዛን ቀን ብቻ አይደለም ሰው ከዛ በኋላ አይተውትም ነበር ያለው። አይሻ እንደውት ማለት ለምን ነብያችን አንዲ ከአንዲ ነገር ነው ተጀመሩ አይተውት። ተዝም ለጠቆም እንደው እስቲቃማ ነው አላህ ዘንድ የሚፈልገው። አንዲ ሰሞን ኢባዳ አድርጎ አንዲ ሰሞን ይግርግር ኢባዳ አድርጎ ማተው ዋጋ የለውም ማለት ነው። ስለዚህ በረመዛን ብቻ ለአንዲ የሚገዛ ሰው ምሳሌው معلوم دينهم يهرو وكأنه هو يعبد رمضان رمضان دين الكزار الله سبحانه وتعالى يا رمضان كتانو يشوال يزول كعدام يزول هجام يوراته له يامطاته له كتانو لي يقزو لقزو تنقبا كتانو قرآن مع الله بطبع قرآن مع الله وقرآن الله يتكروا استقام عليه سلازه من يلال عن سورة فصيلة ليلة إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة وفيها ما ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزولا من غفور رحيم الله استقام عليه يا تقول نزيا إلى سيما سكناك قال يا ذو يهنوان ربنا الله فتاري أتشين ميابلان ميادتان يسقين يتا الله نو يا ذو سوير ثم استقام تذهب على ينبلو بمو بتوحيد لي أن هم بمجزات لي وليك وليك سيجل فلفو قد يابو مارف موت استمعتين يتوبة قالنا ثم استقاموا تتنزل عليهم الملائكة بالنسبة لي ملأك تورد عليك ملأك ملو ملأك الرحمن أزنت يزوم يورد تنونجي نزه ميزفوت النا ولكذيم يتبابقوت لا من هو لمزو عيلكم نزه جن سرعت وتدار ملائكة الرحمن بالله يعني أن رزنة يزوم يودو أسوست بوت علي بات أنا استجار بوهولة بوت علي يور دارلو بندرسنا أنني أسو يوم صالح ونصو ربوها ميوت عبدي ملائكة يوت عبشو يوت عبشو يوت عبشو يوت عبشو يوت عبشو يوت عبشو إبليس ميمتا إبليس وحيد ميمتا ربالا أني إن سمعين هم بسوط وحادي موحيد أمالنا لا أتطهلو يالي أتالو البالا بزاكين كذي الناس متعرقة قلتها الله هنمي فاها يهونا صبح لك دي شعرة مني
ሌላ ደግሞ ቀብር ይገቡ ጊዜ የገባ ጊዜ ሰውዩ ይነሳል። ሩህ ትመለስና ለጥያቄ በሚነሳ ጊዜ ወላይ ከጦሮ ማንዘሁ ጀዋቡን የጥያቄውን መልሳለ እንዲሰጥ እንዲ ተኩሉና እንዲገጥሞ ያስታውሱታል፣ አብሽሩታል። ወአረዲ ሙተ ቀብር ወጣና ዘንዲ ወሪ አላህ ሲሄድ ያርዱ በይቶን ባሮሞ ቆሜ ወላይ ሲሄድ ይወዘን ዘብሽሩታል። ይሄ እንደዚህ ሁሉ ወጣዎች ከባልቴላው ስለ ተተነዘሩ عليهم الملائكه الا تخافوا ايوا لا تخافوا ان فسلام لا تخافوا يالو اتفوا يالو يا غرباكوا ولا تحزنوا اتزنوا ابشتراكوا ديتكم والله ما زلنا نبركم مياسازن نظر على دم وليت يالو يبلطونا سوسي لي سيوت مستقبل مستقبل بنزم ستوي متا لجو ستوي متا مزنا يسزلوا تشالوا لا تهزم لا تخاف ولا تهزم الله لا لا تخاف ولا تهزم وابشروا بالجنه التي كنتم توعدون بذاتي بدون لا ينبراتون دي الله يتقاطراچوات جنتن تديسفوا بات يا دنياچوات ما هون دي جنتنا تشولوا يبرواچوا ايه استقامه اوكي نتاج نمرو سيذكرك نورو سو هلنا يغي مالو بعباده لا الله بنو غزات لا ينورا سو توحيد لا تبقوا ينورا الله يهززهم بمسرات الله يكلكلهم ومتهم يقد هلو ينورا استموت درس نو هنم يقن قبوات ايالا ادين ما نم فلزي كباد لو استقام ما نجد علماء جلال لهم بلوال بلال الاستقامة خير من الف كرامة النبي سو كرامة هلو مياو ያንዳንዲ ካሪከ ነገር ሰው ማይሰራው ሲሰራ ካራማ ይባላል አይደል? ከዛ ሁሉ የሚበልጠው ኢስቲቃማ ነው። አን አላህ ባዘዘ ላይ ካት ያረሰው ወልይ ማለት እሱ ነው። አልኢስቲቃማ ኸይሩ ሚን አልፊ ካራማ ይባላል። እና ቢልጀነት ለቲ ኩንቱም ተዋዱና ናህኑ አውሊያኡኩም ይሏቸዋል። እኛ ወልያጆቻችሁ ነን ይሏቸዋል ማለት ነው። نحن اولياؤكم في الحياه الدنيا وفي بكر بتوتين وفي الاخره بمكرهكم ماذا ان انت وليدوتنا نبشر بلو يا فدي سوتوا الى في وفي الاخره بمدنا ولكم فيها ولكم فيها ما تشتهي انفسكم ان انت بصوص بجنه بس نفساتكم متوديو متقدروا كله الله يبال يلوجوا نفس ما تودوا غير يبال تودوا اللي يتططوا دائما የሚለበስ ተወደደ የሚሸተት ተወደደ ሴት ተወደደ ወራል እንዲባሉ ያ ሁሉ አላችሁ ማለት ወለኩም ፊሃ ማ ተሽተሂ አንፉስኩም ወለኩም ፊሃ ማ ተድዑን ማ ተተመነውን ማለት ነው። የምትመኙት ነገር ሁሉ በእናንተ አላችሁ ጋር አንጡ የምትሉት ነገር ሁሉ ይገኛል። ሞት የለም፣ ማታመም የለም፣ መቸገር የለም፣ ያልቃል ይደቃል የሚባል ነገር የለም። የማብሪያስ ከፈሎ ይባል የውሃ ከፈሎ ይባል ሁሉ የተመቸችበት አገሩ ወለኩም ፊያ ማ ተደው ኑዙላም ሚነባፉ ወራሂም። ይሄ ታዲያም መስተንግዶ ሲሆን መስተንግዶ ነው። አሁን የተባረኩ ሚነባፉ ወራሂም ማሃቢና አዛኝ ተሆኑ ጌታ መስተንግዶ ሲሆን አሁን ያለ የተባረው ሁሉ ለእናንተ ይሰጣችኋል ይሏችኋል መላእክቶች ብሏል። አዲያ ሄ እንግዲህ ረመዳን ሲግዛን ሰሙን ጨፍሮ ሲያበቃ ሙሉ ሶሪ ወንጀል ይገመውን አይደለም ለሙስተቂሙ ነው። አዲያ አሁን እኛ ወገኖቻችን ወንድም ሆነ ሴትም ሆነ አሊም ሆነ ጀሂል አደረምን ነው በስቲቃማ ላይ ነው። አንድ ሰሙን ብቻ አላህ እንደገሱ ሙሉ ሶሪ ወንጀል መግባት ተገቢ አይደለምና በረመዳን ብቻ አላህን ተገዝቶ በረመዳን ሲወጣ ወይ ወንጀል የሚያሰው ካአነሁ የዕቡድ ረመዳን ብለና ረመዳን ነው የሚገዛው ማለት ነው። ስለዚህ አንዳንድ ኸጢቦች የኢርቃን ሲፈቱና ረመዳን አኺራ ሲፈቱ ምን ይላሉ? ይላሉ ማን ካነ የዕቡድ ረመዳን ፈኢነ ረመዳን ቀድ ወላ ወንሰረም ይላሉ። ረመዳንን የሚያመልክ የነበረ ሰው ይስማ እንግዲህ ረመዳን ነው ሄደለት ማለት ነው። ወመን ካነ የዕቡዱላህ ፈኢነላህ ሐዩ ላ የሙት
አላህን የሚያመልክ ሆነ አላህ አሁንም አለ የማይሞት ሁልጊዜ የሚኖር ጌታ ነው። አሁንም ይገዛ በሸዋኑም በዙር ቄዲያውም በዙር ጀውም ማለት ነው። ረመዳን ላይ የተለዩት ነገሮች ምንድን ናቸው? አንዱ ጦም ነው። ሌላው በሌላ ቀን ግዴታ ጦም የለም፣ ነፍል ነው እንጂ ተራዊህ በረመዳን እንጂ በሌላ የለም። ወትርም በጀማዓ መስገድ በረመዳን እንጂ በሌላ የለም። ይሄ ነው የሚለይበት ረመዳን እና ለይለተል ቀድር ደግሞ አለችበት። ይሄ ነው እንጂ እኮ ኢባዳ በረመዳን ላይ የሚከናወኑት ኢባዳዎች ሁሉ በሌላ ጊዜም አሉ። ሀታ ጦሙ እንኳን በነፍል እናቱ ነው። ሰኞ ይጦማል፣ ሐሙስ ይጦማል፣ አያመል ቢት የሚባለው ይጦማሉ። የአንድ ቀን ጡሙ አንድ ቀን መብላትም ሱና ነው። የዳውድ ጦም ነው ብለዋል ነቢዩ ዓለይሂ ሰላቱ ወሰላም። አፍዱሉ ሲያሙ ሶሙ ዳውድ ሶሙ የውሚኑ ፊጡር የውም ነው እና ሶላት ከሶላት የሚበልጡ የሶላት የዳውድ ሶላት ነው። ካነ የናሙ ኒስፈ ለይሊ ወየቁሙ ሱሉሰሁ ወየናሙ ሱዱሰ ነፍሱን ይቆጣጠራታል ማለት ነው። ሲፈልግ ይተኛል፣ ሲፈልግ ይነሳል ማለት ነው። የሚንቀሳቀሱ ሆኖ አይፈልግ። ይሄ ትልቅ ጀግንነት ነው። ወካነ ላየፊሩ ኢዛ ላቃ ብለዋል። ጀግንነቱን ሲናገሩ ደግሞ አብዱላህ ብኑ አምር ነው ይህን አሉትና አለምጥ ያጠብቅ ነበር። ይሄ አብዱላህ ብኑ አምር ብኑ ዓሲ ኢባዳ ላይ በጣም ጠንካራ ሰው ነው። እንደ ሁልጊዜ ቆማለሁ፣ ሁልጊዜ ሰግዳለሁ ነበር የሚለው። ለማክተም ደግሞ በጣም በየቀኑ ከትማለሁ እያለ ነበር። እና ነቢያችን ቀስ በል እንደዚህ አይደለም፣ ትልቅ ሰው ልትሆን ትችላለህ። አሁን እንዲያለው ሂማ አሁን እንዲያለው ላይሆን ይችላል። አንድ የተጀመርክ በኋላ አልፎም እያልክ ትንገራታለህ። እድሜ ረጅም ይችላል አሉ እንዲያሉትም በኋላ እድሜው ረጅም ሆኖ ተቸገረ። እና ምንድን ነው ለሱ ነው ይሄን ያሉት። አንዴ ቀንጡም አንዴ ቀን ብላሉት እንዴት አልክ ማለት ነው። ለማክተም ደግሞ ለሶስት ቀን ይበቃል። እሱ ምሮ በጣም እንትን ብሎ ነበር። ተዛፍ በታች ማክተም ነው ያለው። እና ይሄ ሁሉ አለ ማለት ነው። ረመዳን የሚለይበት በትንሽ ነገሮች ነው እንጂ ረመዳን ላይ የሚሰራቸው ስራዎች ሁሉ በሌላ ምድር የሚሰሩ ናቸው። ስለዚህ እስቲቃማ ነው ተኛ የሚፈለገው። ብዙ ሰው ከረመዳን በኋላ እንደ እንደፈለገ ይሆናል። ሐራሙንም ይሰራል። ዝም ብሎ ዚክሩን ይተዋል። ዝም ብሎ አዋሚሩን ነገር አላህ ያዘዛቸውን ነገሮች ይተዋል። ይሄ ተገቢ አይደለም፣ መጥፎ ሰው ነው። እንዲህ ያሉ ሰዎች መጥፎ ሰዎች ናቸው። አላህን የሚገዙት ረመዳን ነው እንጂ ለሌላ ብሎ አይደለም ማለት ነው። ሰለፎቹ ምኑ ነበረ ካነ ዘማኑሁም ሁሉ ካነ ሁሉ ዘማን ይህም ረመዳን ይባላል። ዘመናቸው ሁሉ ረመዳን ነበር የሚባሉ ሰዎች ነበሩ። ረመዳን ላይ እንዳለው ሻጣ ነው። ሌላውንም ጊዜ ለምሳሌ የሆነበት ምክንያት ረመዳንን አሁን መሰለህ ሊያልቅ ነው አይደለ? ስድስት ወር ድረስ ይሸኙታል ይባላል። የሚሸኙት በምንድን ነው? በማልቀስ ሄደብን በማለት ኢባዳ በማብዛት ይሸኙታል። ተቀበለን እያሉ ያሉ ይሸኙታል። ስድስት ወር ሲሆነ ደግሞ እንዲመጣ አላህ ያደርሰን ይሞታልእያሉ ደግሞ እየተዘጋጁ ይጠብቋል። ስለዚህ ምን ሆነ ታዲያ? ዘመናቸው ሁሉ ዘመናቸው አንዲት ሴት ነበረች ይባላል። ድሮ ባሪያ በሚሸጥበት ጊዜ አላህን የምትፈራ ባሪያ ነች። እሷን የያዟትም ሰዎች በጣም ሷሊህ ነበሩ። ቸግሯቸው ሸጧት። የገዛት ሰው ጥሩ ሰው ቢሆንም ተነዛ ትንሽ ስንፍና ያለው ነውና በኢባዳ በጣም ጠንካራ ያልሆነ ነው። እንትን ገበያ እንሄድ ያላት አሁን ቅድም ሼስ እንዳሉት ረመዳን ሊመጣ ሲል ለረመዳን መሆና የሚዘጋጁ ሰዎች አሉ። ረመዳን ሊወጣ ሲል ደግሞ ቅድም ለኢድ እያሉ ሸር ለዋኪል ምግብ መግዛት ልብስ ለመግዛት ገበያ ይሄድ ያለው ሊሉ እንደዛ ረመዳን ቀርቧልና ያው ሰራተኛው ስለሆነ እና እንደ ነጋ እንደ መሆና ንግዛ ብሎ ሰሪያት ያለ ለምንድን ነው አላቸው። ለረመዳን ነው አላት። አንተ ያለን ምታውቀ ረመዳን ብቻ ነው አላቸው። ኩንቱ እንደ ቀውሜን ሁሉ ዘማንህም ረመዳን አላቸው። እኔ ሰዎች ዘንድ የነበርኩኝ ዘመናቸው ሁሉ ረመዳን ሆኑ ሰዎች ዘንድ የነበርኩኝ አሁን ደግሞ
اللهم برمضان جيم ما يقول سوزن دي الله تعالي آلتشو يبال سبحان الله وعلى وجهه قال لي مو لا يدي نغزال مرو لي مسلم اهم دي زوالج ان انت رمضان بقرا له قال لي توزي كل نغوا سيكم ديو هو ربي شالون سبحان الله يعني شي مسره تنزيل نادو جي ها مو قاضي با هم يتق الله اذا نعم يتق الله اذا مخرجا سلام ويتق الله اذا مخرجا ان ሰንተኛ የሚጠበቀው አላህ ይወደው ትንሽ እንኳን ብትወጥ የዘወትረው ደውም ያለው ደውም ያለው የሚቀጥለው ነው እንጂ ያን ሰሞኑን ግርግር ግርግር ኢባዳ አይደለም ነው እና እንደ ተንታኞች ለማሳቀም ለሆናል ነገር ዋቂ ነው በረመዳን ላይ አላህ ዝገዛ ኑሮ በረመዳን ውጭ ወደ ወንጀል የሚሄድ ሰው ምሳሌው ኢብሊስ ጓደኛዬ ነበር ወዳጄ ነበር ታስሮብኝ ነበር እና ይፈታልኝ ብሎ ነው መስጊድ ሲገባ የነበረው ሰላም ነው ሰው ነው ማለት መመልከት ያስገባ ነበር አሁን ረመዳን ሲወጣ ኢብሊስ ተፈታ ጓደኛዬ ተፈታም ያስፈልገኛል ብሎ ሄደ ጓደኛው ጋር ማለት ነው ብሎ ሀዲስም ባይሆን ዋቂው ይመስላል ይመስላል ስለዚህ ኢብሊስን ማስደሰት ነው የሚሆን መልሶ ወደ ኢብሊስን ወደ የሚወደው ነገር መግባት ኢብሊስን ማስደሰት ነው ተኛ የሚጠበቀው እስኪቀማ ነው እንግዲህ ወገኖቻችን ሙስሊሙ የሆኑት ወገኖቻችንን ነፍሳችን እንጂ እንግዲህ ይጨምረን አደራ እንላለን እስኪቀማ እንዲኖረን እድሜያችን እስካለ ድረስ አላህ እንድንገዛ حضرا يالكم الدنيا نزلاكم عنه والسلام عليكم ورحمة الله وعليكم السلام ورحمة الله السلام قلت شيخاتنا ما نتك على مصر جاو عبادة أن الله ممجزات لي اسكا ملكاتنا نقدر يمبلنا ملكاتنا إن شاء الله الله بزي بعبادة لي اسكا مجرشاوه وتاتنا يمبرتنا يمتنكر اللي أدرقن بزي حقاتا مما صنوع الله ከታዩ ደግሞ ሼኻችን ማስተራል ፕሪመር ሼኽ ዱኒያ ይሆናል يعني طلب العلم من البات الاستمرار عمل لنا تشوس مخالفه شرعاً بيصاروا التبراتوتين كمسرات متاكبيا الله بمجازات لا اسكم ترشان ديقدروا سبب كم يهوناچو نغروچ አንዱ علم ممار ነውنا لذي لا استي ادرو متنيان ذكر بيركسن ذاك الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة المحمودة للمتقين وصلي وسلم على عبده ورسوله محمد بن عبد الله وعلى آله وصحابته ومن اهتدى بهداهم إلى يوم الدين وبعد السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام انقدي إن شاء الله ياو علم أوقات مزي دنيا لي لا نرسو وقت مفلك واجبنا عندك الله اللي متاين غير عدلن يمسالاچو سراوچ بملو باغبابو عندن سراونا الله سبحانه وتعالى عند مفلقو لنسرا يا نبي الله عليه الصلاه والسلام فلق الناس سنان تكتلن لمسرات علمي ياسفلغنال هذه بمنساتنا علماءچ منلالو العلم قبل القول والعمل كما قال الإمام البخاري رحمه الله باب أسكم طبت العلم قبل القول والعمل وقت كما ناقرنا كما تكبرن بفيت نوع يميك أدمنه لذي علم مفلق تلك درجة يتكمت الله تنقرنا نبي عليه الصلاة والسلام إن أسمى الكتاب من دنيا له من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة إن يدين عقات لما فلك عند من قد يأزى سو الله سو بأزى من قد جنة من قد الله سبحانه وتعالى أقرى الله تعالى له إن العلم فلقه كسرابت من دونه مالتنو هي جنة من قد لقرالت يمشي له
لمن علم فلقو علم أغنى سو درجة وبطان يلاكانو الله سبحانه وتعالى من الآل يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات إلى الله سبحانه وتعالى الله بس بالله يمنو تن مؤمن وچن درجات شو كليل وچ سو وچ كافي على سيهون كمؤمن وچ مكاكل دمو علم الله شو سو وچ وقات يدين وقات الله شو سو وچ ببزو درجة وچ لاك إعلانو هي بزو درجة وچ ملون عندو درجة علم وچ يعني سيقلسو عندو درجة كما بين السماء والأرض سماينا ندر يمرى راك أو أكل كعندو درجة اسكعندو درجة هي علمي اللو سو اندزاهم كمان نمسو بذلتا الله سبحانه وتعالى عندما فرع الله قال أثبت عليه من الله سبحانه وتعالى إنما يخشى الله من عباده حل معينا كبار وشو مكاكل اللهم باقواه اللي فروا علماء وشنات شولا هي علماء معنا حقيقة علم وسطه علم يسر ولسراء لوتا اللهم بعلم مكانيات بأقباب يوكا بعقاته مكانيات النبي صلى الله عليه وسلم سنان بأقباب يوكا بزاع عقاته توحيد كشرك يلي بزاع عقاته سنان كبدعة ليته يوكا الله نفرال سلزي علم مفلك وقاته مفلك بطان كبادي هنا لك على درجة نترنو الله سبحانه وتعالى نبينا عليه الصلاة والسلام مجمرة درجة سلمان ننتو ما ننده هنا لما قلت وعلم نيالج اوهك أنه لا إله إلا الله أنه كالله بستقر الإلى أملاك إلا موك كأدمو مالتنا أو يوك أسونا كأدمو يوك أسونا سلا الله ما ننت يالله درجان كبرون عظماون يلكناون مواك المشلو بوكتنا كحرام كزومت لما تنكر من أسفل لغان زنا حرام هون مواك أسفل لغان زنا حرام هون إمناك ومن دنا بعلمنا كسر قوت لما تنكك من أسفل لغانا سلسل قوت حرام النتن مواك أسفل لغانا سلسل قوت حرام النتن مناك ومن دنا بعلمنا ربا حرام هون ربا لما تنكك حرام النتن لمواك من أسفل لغانا علم أسفل لغانا علم بقرآن الله سبحانه وتعالى سلا هلبنا أسكم مطوى سلزنا حرام النت سلسل قوت حرام النت ليلو تشم لقروتش أسكم مطوى النزي لقروتش مقنيوت كيتنو مقنيوت نجو كيتنو كوكاتنو الله سبحانه وتعالى بزي حوكات سوچون كفية درقاتشو بزي بدين مكنا سوچون زكية درقاتشو إن الله سبحانه وتعالى غرفه بهذا الدين بهذا الكتاب أقواما وضع به آخرين بزي دين بزي كتاب الله سوچون كفية درقاتشو إيه بكتاب كف ما درق مالتنا إيه من حوكو بأقبابه يسر ربت الله أن بسوس يفر ربت سواجن الله كفى درجاته وليتنا كفى ما درجاته وده ولا مع درجة الله كفى درجاته الدنيا لا يكفى درجاته آخر لا يكفى درجاته يا الله وليج الله نم فرهون وينور علم ذكر ما درجاته أنصار باتن بلو أنصامان بلو أني كبلن بلو سميتا أشون تكتلو شهوة أشون في لغوت أشون تكتلو نفسي أشون يعززات أشون تلاقوا تاچون تكتلوا يتقوازوا سوچ أنصار باتين يالوتين سوچ الله سبحانه وتعالى زكى درجاتشوال نا هي علم دمو من يفلقان علم سلم ما علم سلم يفلقوا إخلاص يسفلقان تلقونا غير زاقانو كرياء كسم ما يراك أمهون اللبت اوكاتو فريم مالي هون فريم مالي هون ميشلو مالتنو إهن نوكات سنوستو واقوابو نك أبل مشارع اللبن نبي عليه الصلاة والسلام سوتشن يساج حديثن مكبل علمن مكبل دينن مكبل بسوس المسألة أسكم مطوع بسوس المسألة أدرجو أسكم مطوع
إني الله يلا كبت من الهدى هيك النبرة عقاتو إني الله يلا كبت إني لسوي شيء جي أنا تعود سوي شيء زين إنده كمثال الغيث الكثير أصاب أرضا منها طائفة قبيلة الماء وأنبتت الكلاء ومنها عجاد قبيلة الماء ولا تنبت الكلاء بلو نبي عليه الصلاة والسلام ومنها قيعان صوست عينة عدربوها سكمت النزل صوست عينة زنابو صوست عينة مريت لي زنابي زنبال زناب سزنب عندن يايتوها قولي هناتش مريت يعني زناب تكبل عليك ستكبل من تدرقوا عليك ودو ستتطط عليك من اللي ساتفق لك نفعت نفسها ونفعت غيرها راسها انتقمت وهات قطعت لم هناك من اللي سالي لانم تقمت إيه ما أنه إيه مثل ما قبل دينه يدين يا الله عن ديني تقبل أسوه مثالي الأموني والسداء باقبابه يسرابات مثالينه إيه سونا الله بدين كفي ما يدركه بدينه يسرابات ليلان يو ما أنه سمطال أو قال كدن قالي قالي أنه لن شيخ تبلو سمين مستاتشو عالم تبلو سمين مستاتشو نقرقين يعني يانا بابا ونانا بابا أنا بنبا ورس راس المتا سيتا جنبي يلم نقرقر ممرت إلم الزام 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 الميش أمالك كشر كشر كيت أنا كاكم كبيدا حيت أنا كاكم توصلات لال نبي مجان لال مشايخوش مجان لال أني دانيين وحسين منامن لال الكسيك أطباري أبريتي لال شيخ غالي عند زهيارة أنت دمو درس أزيقبا ما تبال ظلب الكزي ياس ملال عند حينت سمو الشيخ يتبالو سلان ببانو يا مالت مانج قرباده هنج مريت وهم سب سباك فايزاليج أتتكم بتين أتتكم عيسرق المدسوم ليلة ما أطابق أطابق لهم وهونا كفالج دل ليلج يمتكمو يجعلفو يجعلفو لما ساتشو لا ينساتشو لا كفتاتشو إمياتا تكزو راسو من النقر ما يتكم بات عند هنا توجهن الله من يدرقال زك أدرقاتشو لا ورداتشو يسان نساتشو كان كاتو دمو عقات الفلقم أني أسفل لغنم دين أسفل لغنم علمي أسفل لغنم بلو يملو دمو مثاله دين دائم ما مريت زناب سيار في بات من دونه متونه هاي تتموه طب بايله تتكبر تنشاراته الفال تنشاراته يا الفال إيه ما أنه مثل ما لم يرفع رأسه لدين الله يا الله دين أنا بلو سل دين سل وقات في اللقاء يا للسبا مالتنا لا راسه مستم كرر له لا يخطئ سلازي علم من يسفل لغان دعوة لما أدرك وقات يسفل لغان إمام لما هون وقات يسفل لغان داعي لما هون وقات يسفل لغان لما من يوم نقر وقات يسفل لغان لو تاتوش لو اندوشم لسيتوشم كالله قارا إمياك أرغب النقر كمن النقر بفيت علمنا ونا وقاتنا ونا سلفوش إلى وقات بوتا عند ميساتو ولا وقات في تاتشون اندي أزورو من اكت ماستر ألف هو الدالو وقات كمن النقر بلاي مهونون إخلاص دمو عند ميفلق كونجل مراك دمو عند ميفلق ياسفلقان كونجل مراك ياسفلقان وقات مكنياتو عبد الدان لا يتمعان ولكتك أراني نقروش أي جنانيو من البلال إمام الشافعي ناتشو مثلا يساو يارمونيال نالوات من الالو شيخوتو سوا
شكوت الى الوكيل سوى حفظي ايوه ارشدني الى ترك المعاصي اخبرني فان العلم ارشدني الى ترك المعاصي اخبرني فان العلم نور ونور الله لا يعطى بلا عكس. امام وخي مالت امام شافعي شيخنا تشو الذي عندنا الموت حفظ لما ياز سمكرو تنش تنسل باتشو امام شافعي متاوكو علمنا تشو نا شيخين تايكوني من دون يا ملاكتاتشو يا ملاكتون يالو فارشدني على ترك المعاصي وانجل اندتو عن ملاكتني ما ملاكت بشاعد الا مكنياتون قلصو من بلو علم مالت نورنو برحانو الله يمسك او هنا برحانو ايه برحان دمو لعاصي اي ستم لما انو مسكتو الله لم يفرصو نو الله سبحانه وتعالى دمو حين العلم يشك مالو يوقت قالو لما نسوت شنو مسكتو يؤتي الحكمة من يشاء ومن يؤتى الحكمة فقد اعطي خيرا كثيرا الله يسأل إيه حكمة علماء من دون ملوت علم نو ملوت أقاتنو ملوت ركعت علماء التفسير راي علم أقاتنو ومن يؤتى الحكمة يعني أقات يتستاسو فقد أوتي خيرا كثيرا يا أخي البزايا لا ست أوتا قطر يلي ست أوتا نو يتستاونا يين ست أوتا الله يسأل أجو علماء أجو نزا درجة درس سوج الله أني مسجنا أجو فأقبابو اندي تيزو ይሄ ትልቅ ቦታ የሚያደርስ ነውና ያላገኛችሁ ለማግኘት እንድትጥሩ ይያልኩኝ ለሁላችንም اخلاص تقوى الله استن ይያልኩ የነንም ኢድንም የበረካ የرحمتي እዝነት ኢድ الله እንዳደርገልኝ ይያልኩኝ በዚህ ዝችዋ አልቆማለሁ والسلام عليكم ورحمة الله وبركاته. زاريون يعيد وقت سنة برنامجنا وده ما تناك أكو مقرف ليه تدرسنا كذي ومسكتل قريبا شايف وجه أهون كتنا كصوت ملك توج من الوقت يتألف ويمدمو يالتقرار نقر على براشو تصور كله النزام تاكلو بتنا برنامجنا مزيون ناتك على لن بس ما تشوت نتك ما تشوت تصفنا درجالن كارون البرنامج جدي كني وبر أرسل لالن طيب جري كاريون ملك تمتك عليا ستوكلن شيخ محمد عيسى هنا له شيخ محمد عيسى تفضل مشكورا الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين ان شاء الله يوم عيد الفطر لنا لنو عيد الفطر يوم الذي توقعوا ترى رمضان مهلا يجي دسكانو رمضان سوج ተወንጀል ተባለ ማለት እንዱን ተተላይ ሶች ለመከልከል ወይ ደግሞ በጣም ሱሳቸው ጥግ የደረሱ ሰዎች ስለለቀነስ ትልቅ አበክቶ ሰጥቶናል። ይሄን ስለሆነ በሚከተለው ረመዳን ጨረሰናል ወይ ረመዳን አጠናቀናል ብለን ወደዛ ወደ ሱስ መመለስ የለብንም። ይሄን ትልቅ አጋጣሚ አድርገን ተሱሳችን ተቆጥበን በተውባ ምክንያት እንድናረገው ይሄን አደራላለሁኝ። ቢያንስ በማጨስ እንደዚሁም ደግሞ በመቃም በተለያዩ ሱሶች የተወጠሩ ሰዎች በተወሰነ መልኩ ረመዳን ሙሉ በሙሉ ያቆሙ ሰዎች አሉ። ሙሉ በሙሉ ባያቆሙ ደግሞ መጠኑን ቀንሰው የሚጠቀሙ ሰዎች አሉ። ሙሉ በሙሉ ያቆሙ ሰዎች በዚሁ ተውባ አድርገው እንዲቀጥሉ አደራዬ ነው። የቀነሱም ሰዎች ደግሞ በዛው እንደቀነሱ ሙሉ በሙሉ ለማቋረጥ ጥረት እንዳደረጉ አደራዬ ነው። እና በተለይም ሐቂቃ እንደው እስቲ ማስተዋል የሚፈልገው ጻፍ እንደተመለከ ትልቅ ነርስ አደጋ ወጣቱን ያበላሸ ተወንዶች አልፎ ለሴቶች እየተራመደ ያለ ትልቅ ችግር ነው አሁን ያየን ያለ ነው ማለት ነው። እና በሱ ዙሪያ ትንሽ ማስተዋል ነው የሚፈልገው የዒድን ቀን የሚሰራ ነገር ነው። ሰው ተሶላት ተመልሰው የተለያየ ነገር በሚሰራበት ቦታ ዝምድና በሚጠይቅበት ቦታ አንዳንድ ጎረቤቶች በመለየት ፈንታ
چاره زود تا کنم داو میاسات کوبدونی دانو ایه مراسو تعلیم گرته اینا دانلو استدنا فضانو ایه ماست که کار لبین آنان گزه او کوسو چند میلود چاره من مدرجالو حرام دمو هویم تیا کیانه سالو یا او تسعات مونی ده تکل دوباره مرکو هندیت نگر ماست او سفلگالو اسم یه اسم من ناستنو اسلام امیست نروچی جهت هر کتنو بعد کاره گرتو مالات نا امیست نگر به تبدیق از زنا پس اهل این متا نیا امیست چنی میگی کچن نیمی باستونو من نگیم به من جمرا حف ابدینم دین متبدیق ایتازند بدنا دلیک استمرو آن دین متبدیق مالات پس اهل این متا کاری ونسو لیم دلتا بیسم ویی بتگوار میگنونو تاکر تمنیتا نرحو بمکراب ساعت چاکاکم یا لوزان ساعت نا سوچ کما دیگبو نیگر آدم مکراب یاو سالو چاچنم شغو چاچنم ایه تبلون بونا لابرارون نا سوست بوار بیو چونن ایه کرانی یا اللہ تا تا چیارلوتن تا کما همین سنو میاس کروت ورلائی کفیلنو فادن میاس کرون مالاتنو کزر بوالا نا کما تزاد ملسو سوست اچن زایی کران آگئیون بمیاریم ساعت آن دیگر رو دوهره یعنی یا بزنیم یا آگه برای چالویم یا بعد اینگونه دیگر نبرو منو ماتنه کانو بگو تا کوچک بیم کزامت این حویی کار وایل بساتن اون دیت کی مایی تکامه زیخت کم داره با مالد نتی یعنی بساتم یا دسته نه این کیا توم بزنم آگه فایم نیتا مالد این دیت کنیسی اول تیغه چگر وان دیگر وان دوام بیه تکامه چالویم مرو تو دمو یلا شکر رو بی وارد بذار کوچک کنی این مالات آم تهدین کاری اند تا کارانی نت من دیدم علم ما ایبادان اینگی ایبادان تو رو ایبادا ولی اون نگر لاین هنگ در چون تبرونی تسلی نت آم مالات هزین مطمئن دن سوچ این مالات تکرار کرده تام میپاره ربط و تام برکات آورش نیست. یه لون مرکات درگو مریجات درگو ات کال کامه یه مالیلا اکان لوده برو تکرار میپاره ربط درجات درسوار. کی این دهنت بدی لایش گرالو؟ لیلام زور شور شعبانوس اگرچه نیکسته دنم. یهونه بودن درگوی مسکر لایم ایکام. یهونو چند نیست تو چه میکاره دنم ایثار دادم. یون نوشته که برای بکنی شیطان تو هر بکنن و زرده میکمال جمعه میکمال آزاد زرده یکان زرده زاون آرچو ایسمان یکان زرده گیم دانو تیر آنو که زاری سو چال سامو یعنی گنزاری نمیا یعنی زی یکان یه زمو میکمال میل نون زرده دیگه سرعت استنی آن کدرس برکی یارو انداوم حقیقتا دورو به میکام ساعت دولت نبر میکام اومد. اینگی نه یا اونو دادنم رکمان کیمان میکرد کلو سوچ نرگ من آن عزیز و نگر سالات است میاد که درست دوم رو کوپولی. چون دست باشند دوم مال. تقریبا یه سوم الله بریت باله یه دست غیره دومو آن مسیر است نو زیاد و جمع است دوست میاد که درست مزاق دوم بات. زیاد میشه از کاری من نه سعی تا وگاه ات قبلا چو امید دست نمونه چونو من این دامال تا کنم دلایل چو یا کو الله نو یه دیگه نه نو که سوالی یه تسلیه تا سوالی ولی تی برام دیگه نو اندو کی ماو باد تو ات که سوال باحال کام بیتاره بود تلاشو اینجا سوالی لب من تیگا و باحال من تیگا و به کامل تامل رسول نامی اندی بوده در سوالی که جمعی از ادله بزن برکو یه میادرک کنی دانو یه کدی داره نو تا کارانیت یا کو بزنی تا ازی من هنگی آنو کنسر نو ولاد ولی تیگا حفظ الاقل عقل مدت بدنو عقل مدتك ولا تنيون العقل يمنع ما تقول شكر إيه رفلو مين منك كانوا أصحاب الدوال وين من المو زمبرو جلاجل هذا الدوال إيه رفلو بس يهون أنا جرّم ولا أبزها نيون يا أمرو شكر يا رب بارشوا بوت هواش لا ينسى أو من دينو تيبا كان ينبر ده هذا راجل ينبر يمين لو إيه رفلو مين منك أو شكر نو ولا تنيون سوستنيا حفظ البدن عقل مدتك این یه سلیم ناستم رو اندیگ سوستنی آنوم با آکال لیمنی تو گرایی هم داره ده تا بعد اندیگ آن آکال چیست ترس منی تا وگو اندیگ آکال بشریع اندی ترسی سو ترسی آفرلسه سو آسربی مال آلبات
ጫት የሚቀምሰው ደግሞ ሙሉ ጥርሱን አውልቆ አበላሽቶ የሚታይ ነገርና ምልክት ሁሉም የሚታወቅ ነገር ነው። እንግዲህ ለአንድ ጥርስ 10 ግን ያለው ትልቅ ቦታ በራሱ ጊዜ በፍላጎቱ ለህነት አጠቃቀም ማለት የአካል ችግር ነው። የሽንት ቱቦ ይዘጋል፣ የተለያዩ ነገሮች ያደርጋል። ይሄ እኛም በላይ ቀድሞች አቁታል ችግሩን ማለት ነው። ሶስተኛ አራተኛ ሂፍ አልማል ገንዘብ መጠበቅ ነው። ገንዘብ መጠበቅ ራሱ ኢስራፍ የተከለከለ ነገር ነው። አንደኛው የእስልምና አስተምሮ ነው ማለት ነው። ገንዘብ እንዴት ያጠፋል? ይሄን ማንም የሚፈልገው ነገር ነው። በጣም አሳዛኝ ሆነ መልኩ ምንም ጥቅም ለሌለው ነገር በተለይ ምስኪን የሆኑ ሰዎች ተሸክመው የሚሆኑ ሰዎች ምናልባት ልጆች ያላቸው ሊሆኑ ይችላሉ። ዳቦ መግዣ ሳያስቀርቡ ተዛ ይልቅ ጫትን አስቀድመው የሚሄዱበት ሁኔታ ነው የምናየው ማለት ነው። ለአንዳንድ ጊዜ ሁኔታው ችግርና ረሃብ ቢመጣ ተንግድ ችግር በፊት በጫሶስ ነው ሰው የሚያልቀው ማለት ይቻላል። ባለፈው በኮሮና ጊዜ ወይም መንገድ አንዳንድ መንገድ በተዘጉ ጊዜ የተከሰተና ያየነው ነገር ነው። አንድ ጫት ለመግዛት ስንት ብር እንደሚያወጡ ከዛም አልፎ ደግሞ ያላመጡትን ፍሪጅ እያስቀመጡ የሚበሉ ሰዎች ነበሩ። የሚያስጠላ ማለት ነው። ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የውሻ ምሳሌ ያደረጉ ያወጣውን መልሶ እንደሚያስገባ ሂባ የሰጠው ጀባላ የሰጠውን ሰውዬ ያን ነገር አስተያየት ሆነ ነው ያሉት። ተጽዕኖ እዝቡ ታድርሷል በጣም እና በዛ መልኩ ያደረገው አላህ የተፈውን አላህ በፈስተራ አስቀምጦ ሶላት ሰግዶ ተዛዋል ያስገባል። እንዲህ ባለ ሰዓት ደግሞ ፍሪጅ አስቀምጦ ተመጠቀን ደረጃ ድርሷል ማለት ነው። ይሄ እንግዲህ አቅል ማስተዋል ገንዘብ ማጥፍቷል ማለት ነው። የሚጨረሻውና አምስተኛው መጠበቅ ግዴታ ተሆነብና ወይም የእስልምና አስተምሮ ታደረጋቸው ሂፍ አንስ ዘርን መጠበቅ ዘርን መጠበቅ አምስተኛው ነው። ጫት ላይ እንደመጣ ምን አይነት ተጽዕኖ አለው? ይሄን ተጽዕኖ አለው ተብዙ እንደምንሰማው አንደኛ ጫት የሚያበዛ ሰው ስሜቱ ጫት ማብዛት ስሜቱን ይቀንሳል። ስሜቱን ተቀነሰ ደግሞ ባለቤቱ ጋር ያለው ሁኔታ ይተራራቀ ይሆናል። ከዚህም የተለያዩ ታሪኮችና ከተለያዩ ሴቶች ከሌላ ሰው ጋር እንደሚፈልጉ እክትላቅ እንደሚመጣ እንዲሁም ደግሞ ትዳርን ወይም አበላሸት እንደሚሄድ ይህም አብዛኛው ፍች የሚመጣ ቁባት ቦታ ቃዲ ቦታ ላይ ፍች የሚጠይቁ ሴቶች አብዛኛው እንደሚባለው የምን ችግር ነው ሲባል ባሎቻቸው ቀን ነው ችግሩ ይሄ ነው ማለት ነው። አዎ እንደምታረብ ይሆናል ባሎቻችንን ወሰደብን። አዎ በጣም ብዙ በዚህ ሁኔታ ላይ አንድ ሻክቴ ነግረኝ ምን አሉ የሆነ ሴት አንድ ሰው በሬ ይዞት ሄድ አየች። በሬ ማለት የወጣት በሮች በጣም በሚያስቸግሩ ሰዓት ይወቀጣሉ ማለት ይፈራቸው እንዲወጣ ይደረጋል ስሜታቸው እንዲቀንስ ማለት ነው። እና እንደዛ ይዞ ትትሄድ አየችውና የት ልከር ነው ብላ ተጠይቀው በሬውን ላስወቅጥ ነው አላት። ምን ለምን ታስቀጠቅጠዋለህ? የኔም ባሌ ወቀጣል አይደለም ጫት አታበላውም ያለችው። እና ይህ ወደ ሀዲስ የሚታወቅ ነገር ነው ማለት ነው። እንደዚህ ችግር ያለበት ስለሆነ ሀቂቃ በጣም ኡማውን እያበላሸን ያለው በጣም ወጣቱን እያበላሸን ያለው እንደዚህ ችግር ያለበት ስለሆነ አደራ የምለው ወጣቶች ወደ ስራ መሰማራት ጥለው ጫት ወደ መቃም ሃይላንድ ወሬ መያዝ በዚህ ቆጥሮና ሃይላንድ ይዞ መሄድን ትልቅ ክብር አድርገው ያዩት ሁኔታ ነው ያለው ማለት ነው። ይሄ ዑለማውም ዝም ማለት የለበትም። እንደውም ደግሞ ለሀገር ጥፋት እንጂ ልማት አይደለም። ይሄ በሁሉም መወገዝ ያለበት ነገር ነው። ሽማግሌዎቹ መወገዝ ያለበት ጉዳይ ነው። ዑለማዎችም እንደዚሁ መምከር ያለባቸው ሁኔታ ነው። ሀታ ስልጣን ያለውን ሰው በስልጣኑ ይህን ነገር ማውገዝ እንጂ ያለበት ሰዎችን ማነሳሳት ያለበት ጉዳይ አይደለም። ይህንን አደራ ማለት እፈልጋለሁ። አላህ ሱብሓነሁ ወተዓላ የደስታ ዒድ ያደርግልን። ወላሁ አዕለም ወሰለላሁ ዐላ ሰይድና ሙሐመድ ወዐላ አሊሂ ወሰሕቢሂ አጅመዒን። አሁን ኢባዳ ላይም እኮ ተጽዕኖ ያሳድራል። ብልት ራሱ አላስፈላጊ የሆነ ፈሳሽን ያለ ጥንቃቄ እንዲለቅ ያደርገዋል። ይህም ተጽዕኖ ደርሶባቸው በሕክምና የተረጋገጠ ለውዲ እንደሚያስለቅቅ ማለት ነው። አሁን ምን ያህል ተጠንቅቆ እንግዲህ ጠብ ያለውን ጠብታ ተቆጣጥሮ ከነጃሳ ተገላግሎ ነው አንድ ሰው ሰላት እየሰገደ ያለው? ቀኑ ሙሉ እየቃመ እየዋለ ተነስቶ እንኳን ይሰግዳል የሚባል ማለት ነው። ስለዚህ ይህም ግምት ውስጥ ሊገባ ይገባል ማለት ነው። በጣም በጣም ዛክላ ጉዳይ ችግር ነው።
جزاك الله خير وبارك الله فيك شيخنا. انقدي شيخ محمد عيسام يا ملكتاچو باچرو يادنزاج اص يادنززن سلوونه متنقق قلبنا هيوتاچنن اندزي يتچاوتنن بت اسكا متچن منورو وندوم سيتوم انداله غبطوبت ማንነቱን እስከማጣ ደረጃ ይደረሰበት ተጓዳኝ ሱሶችም ጽምር አብረው ሺሻ ሐሺሹ ይያደገ ወደ ሌላ መንገድ ሰዎችን ያደረሰ ብዙ እህቶቻችንን ክብረ ንጽህናቸውን እንዲያጡ የተለያዩ ችግር ውስጥ እንዲገቡ ምክንያት የሆነ ነው። ዲን ያለውንም ዲኑን ያሳጣው ሌሎችንም ያደከመ እንደሆነና ይሄን መጠንቀቅ እንዳለብን መልእክታቸው ነው። ጀዛከላሁ ኸይር ወባረከላሁ ፊክ የፕሮግራማችን ማብቂያና مزجيا ملكتي ميستر علي فلن شيخ بدرو سعيدي هنا له شيخ بدرو فتفضل مشكور ماجور. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. ما بعد قديس تاهم درس بزونا قرتمرنا الله سبحانه وتعالى بسمعنا تتقامي وشادرقن هلو نمسو يتمار وانتمرت ودي تقوار يميك أير الله يادرقو بقاتون فلاويتون من نساساتون الله يستو يا الله يا المراو سو ميمراو وليلا أسر للو بمسمع الترجع بزو سو هلون نقري سمالقن ودي تقوار يميك أيرو قداي بطعم كان يجمرو أساسا بيو قداي السنونا ودي تقوار لمك أير أسفن مسمع تمال لبن تسمعن بوالال ودي تقوار لمك أير رأسات جنن ما النساسات اللبن من نساسات سنورنا اللهم لأك زيني ميشلو والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين سيل تنيا من نساسات اندامي تبق إذا كمال كزيوغا بتيازت النشر مستوسن يموكرو جاتن بيهون عندو إدلاي إرلاي مخالفات ميبالوت يسنان يمينكفو إسلامن يمينكفو تقولون أقراتو جاندو سنو قدم أستاذ محمد عيسى عند أستر ألفو عيد بجعات نجي بليلا عيد اندال هو نتدرغو يتا يبت تجباج نالو إهن يزندرو إلاجنن تجعات يس أدى كإسلام غاري ميت أرسو تغنو نقراتو جيس أدى إسلام شتا ياللبت يهنن باري تلابسن لما سالف مزقاجتي تبق بنال إهن ملك تسمان سوو جمالتنو ليلاو مخالفة يمي بالو يعيدك أن سايكر جماعة صلات يمتهونا يماقوم بإيرنا وبميل بمقام ليهوني چلال تسبع سبو بزيارة اسم ليهوني چلال يهون وطالة قزين يماقنو يلتولت يجماعة صلات ماقوارت يمي بالو نقرنو هي جماعة صلات يهول لقزية قدتانو يا رمضان قدت عيد اللم بوزو سوى چزن دام يمسلات شو رمضان نون نسكر جماعة اللي عملتان يميل نقر تقدتهم جماعة ألفو يتحجرين يتراوي صلاة ديامالت أجو في اللاغوت أجو هنو تكتات تلو ينبرو سوج يقدتا صلاة جماعة سياقو عرطبوها للي تاتبو جيقاننا اندقنا وديوها لا مملس يميبال وسط يقبنونا تزي راس أجوون لأقبو يقبال إسلام يميازو إبادا بإبادة لأي يكتات تلنين دينهرنا فإذا فرغتا فانصوبنو እንዲሁም ደግሞ ነብዩ አለይሂ ሰላሁ ዐለይሂ ወሰለም በአዲሳቸው ከዚሁ ዒድ ጋር ተያይዞ የተናገሩት ነገር አለ። ረመዳንን በስድስት ተሸዋል በስድስት ቀናቶች ያስከተለው ሰው አመቱን ሙሉ እንደጾመ ነው በሚል ያስተላለፉት መልእክት ራሱ የሚያሳየን ዒባዳ ስንጨርስ ወደ ዒባዳ መግባት እንዳለብን ነው። ረመዳን አለቀ ተብሎ የጾም ዒባዳ ማቆም የለበትም። ቶሎ አንድ ቀን ዒድ ጾም ክልክል ነው ለሆነ አላማ ተብሎ ተከለከለ ከዛ በኋላ ያስከተለ የሚለው በሚቀጥለው ቀን ወደ ሸዋል ጾም መግባት እንዳለበት ጾም ሲጨርስ ወደ ጾም መግባት እንዳለበት ያሳየበትና ኢስቲቃማ የሚያክል ወሳኝ እንደሆነ ያሳዩበት የሆነ ንግግር ነውና ይሄን ንግግር ወደ ውስጣችን በማስገባት ዒዳችንን ተወጣን በኋላ የሸዋል ጾምን እንደ ትንሽ ወይም እንደ ቀላል ነገር ማየት የለብንም። ነብዩ አለይሂ ሰላሁ ሰላም የጠቆሙን በትንሽ ብዙ የሚገኝበት አመቱን በሙሉ በጾም ማሳለፍ እንደሆነ የሚያስቆጥርበት የሆነ ተግባር መሆኑን ከዚህ ጋር ተያይዞ የነገሩ ነገር ስላለ ይሄንን እንዳንረሳና ከዚሁም ጋር ተያይዞ ደግሞ ትንሹ ዒድ የሚባል ነገር እንደሌለ ሷን ጾም ጾማን ብቻ መጾም እንዳለብን እንጂ ትልቁ ዒድ ነው። ዒድ ሁለት ናቸው ወይም
ሶስት ናቸው ከተባለ ጁሙዓ ነው ጓደኛ ሊመጣ ሊሆን የሚችለው ከዚህ ውጭ ሌላ ዒድ የሚባል ነገር እንደሌለ በእስላም ታውቆ ትንሹ ዒድ የተባለ የሚደረገው ነገር ከመንገድ መውጣትና አላስፈላጊ ጉዳይ በሙስሊሙ ዘንዳ የመጣ አዲስ ፈጠራ መሆኑን ተረርተን ተዚህ ነገር ራሳችንን ማቀብ እንዳለብን ያው ሰዓቱ ስለሄደ በዚሁ ባቆም ደስ ይለኛል። ሰላም አለይኩም ወራህመቱላሂ ወበረካቱ። بعض الناس عيد الأكبر رمضان عيد تنسي عيد الأولياء يجي عيد الصالحين عيد الأولياء يوم تلو عيد سنون يوم الزهر بحرر الكوكول يوم هون منجز تفقق الله سلام عندكم تدرون ስለዚህ እንግዲህ ይሄን ሁሉ ማረም ከዑለሞች ከዱዓቶች የሚተበቅ ነገር ነው። ብዙ መካለፋቸዋለሁ አንስተን አንጨርስም። ውድ ተመልካቾቻችን እንግዲህ የተከታተላችሁ የምትገኙት የኢድ ወግ የተሰኘውን የነሲሃ የኢድ ፕሮግራም ነው። ፕሮግራማችን በዚህ መልኩ አጠናቀናል። በፕሮግራማችን ብዙ እንድትጠቀማችሁ ተስፋ እናደርጋለን። በተመሳሳይ ፕሮግራሞች እንግዲህ እስክንገናኝ ድረስ ለዛሬው ያዘጋጀንላችሁ ፕሮግራም በዚህ ይጠቃልላል። تقبل الله منا ومنكم عيدكم مبارك كل عام وانتم بخير انكم ادرساتشو بزي ملكو انغدي عيداتشون كود وندموتشاتشو ايتوتشاتشو ناغوروبيتشاتشو غار غادينيوتشاتشو غار نتاسالفو انغابزالن والسلام عليكم ورحمه الله وبركاته.